محمد ہمارے بڑی شان مسکرا کر کیا
چاہیے پر کون دیتا ہے تیرے کو مچائیے اڑیسا والوں بولو تو ہاتھ اٹھا کر دینے والا کے سچا ہمارا نبی بولو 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 رحمت ہمارے لے محمد Ali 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 Ali
हैदर हैदर अली अली और मौला मौला बोलेगा हैदर हैदर अली अली और मौला मौला बोलेगा इश्क़े अली में पाक लहू का कतरा कतरा बोलेगा लाख लगे बिदअत के पहरे फतवों की उस बस्ती में नारे हैदर मेरी कौम का बच्चा बच्चा बोलेगा मस्जिद में है अली मिंबर पे है अली मस्जिद में है अली मिंबर पे है अली काबा गवाह दोषे पयंबर पे है अली हिजरत की शब रसूल के बिस्तर पे है अली जन्नत अली की मिल्क है कौसर पे है अली
ہر جا علی ملیں گے نہ دامن بچائیے بچنا علی سے ہے تو جہنم میں جائیے کیا ہوا صلوات و سلام پڑھنا ہے نا ہمارے ہمارے وہاں پہ محفل کے ٹائم تب اٹھتے ہیں جب صلوات و سلام کا ٹائم ہو جاتا ہے ٹھیک ہے اچھی بات ہے بیٹھ جاؤ بھائی بھائی سب پیارے بھائی بیٹھ جاؤ ہاتھوں کو اٹھا کر کہیں گے جنتی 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 جن